السلام علیکم، درہبات ءَ من مختار غلام چال کیر الناس ٹرسٹ ءِ نیمگ ءَ چہ ہما درائیں مردمانی منتوار اوں کہ آہاں پہ گریب و تنگدستیں مردمانی کمک ءِ ہاترا ہر وقت ءَ الکیر الناس ٹرسٹ ءَ گوں ہمکوپگ بوتگاں۔ ٹرسٹ ہما مردمانی کمک ءَ دائم ساڑی انت کہ آہاناں مدد و کمک ءِ ضرورت انت۔ انچوش کہ شما سرپد ئے، ٹرسٹ رمضان ءِ بابرکتیں ماہ ءَ ہر وقت ءَ دبوج ءِ واستہ دسترخوان ءِ بندوبست ءَ کنت۔ چو کہ انوگیں جاوراں کرونا نادراہی ءِ سبب ءَ سجگیں دنیا ءَ لاک ڈاؤن کتگ و ہرکس وتی لوگانی توکا بند انت، بلے ٹرسٹ وتی کچ و کساس ءَ لوگ پہ لوگ ءَ دبوج سر کنگ ءَ انت۔ ایشی ءَ چہ ابید کرونا بیماری ءِ رکینگ ءِ ہاترا ٹرسٹ ءَ کیچ ءِ بازیں دمگاں جراثیم کشیں آپ ءِ ڈرمب ہم ایر کتگ و چرے بیماری ءَ بے روزگار بوتگیں مردمانی لوگ ءَ راشن ہوں سر کتگ۔ ٹرسٹ ءَ پہ بزگ و تنگدستیں مردمانی واستہ ایمبولینس ءِ آسراتی ہوں ہست۔ ٹرسٹ لاوارثیں لاشانی کپن و دپن ءَ پہ ہما مردماں دائم ساڑی انت کہ آہاناں کپن و دپن ءِ گنجائش نیست۔ انچو کہ شما سرپد ئے، منی جند ءِ سہارا ہمے گپ ءَ سک باز متاثر کتا کہ ٹرسٹ ءِ جہد ہمیش انت کہ ہما مردم کہ وتی چکاں وانینت کت نہ کناں و ہما گونڈو کہ چورہ انت، کسش وتی نہ کنت، پہ ہماہانی وانینگ ءِ واستہ بندوبست ہوں کنت۔ ٹرسٹ ہما مردماں گوں دل ءِ جہلانک ءَ وش اتک کنت کہ آ گریب و بزگیں مردمانی کمک ءَ کنگ لوٹاں۔ ایوکا وش اتک نہ، بلکہ دستبندی کنت گوں ہستمند و شیواریں مردماں کہ بیایت الکیر الناس ٹرسٹ ءِ ساہگ ءَ۔ اے ٹرسٹ شمئے وتی ٹرسٹ انت، کئے بزانت شمئے یک کسانیں کمکے بازیں لوگے روشنا کنت۔ منتوار آں شمئے۔ گڈسرا یک گپے گوشگ لوٹاں، گپتار ءِ شیر مہ بئے، کردار ءِ شیر بہ بئے۔ منتوار۔